پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ آج پاکستان یوم آزادی، پور پاکستان قومو سر پاکستان یوم آزادی یوم تشکر رنگ منان۔ دراصل پاکستان ستھن اخ تاریخی، مذہبی، تہذیبی تو ثقافتی رشتہ۔ تحریک آزادی ہرگاہ ڈوگر سن شخصی غلومی خلاف جاری اس، مگر ات لر لور اس برصغیر ہندوستانک مسلمان تندو نش الگ قوم آس کی حیثیت پن الگ اسلامی نظریتی وطن پاکستان کے قیام باپت جدجہد کران۔ تیل کنوہ شیتھ ستوجہ ہس مز برصغیر ہندوستان دو قومی نظری کس بنیادس پہ دون ملکن بھارتس تو پاکستانس درمیان تقسیم کرنک اعلان سپد۔ کشرن ہز ڈوگر سامراجی غلومی نش نجات حاصل کرنے جد جہد تہ سپز تحریک تکمیل پاکستانس مز منتقل۔ بلکہ کشرن ہز نمائندہ سیاسی جماعت آل جموں کشمیر مسلم کانفرنسن کور پاکستان کے قیام برونٹھی کنو جولائی کنو شیتھ ستتٲجی تاریخی قرارداد ذریعہ کشر عوام چہ خواہشہ مطابق کشرن ہند سیاسی مستقبل ہندو بھارت بجائے اسلامی نظریتی پاکستانس ست وابستہ۔ کشرو کر بھارتی جبری غلومی زانہ تہ قبول، بلکہ کشرو تھو بھارتی جبری غلومی ہند گڑ دہ پہ پنہ وطن آزادی تو پاکستان ست پنہ سیاسی وابستگی باپت پن جدجہد جاری۔ کشرن ہند نعرہ ہم کیا چاہتے ہیں آزادی، آزادی کا مطلب کیا، لا الہ الا اللہ، تچہ کشر پاکستان ست تہ پنہ والہان محبت تو سیاسی وابستگی ہند بانگہ دہل اعلان کران پاکستان سے رشتہ کیا، لا الہ الا اللہ۔ کشرن ہند پاکستان ست والان محبت تو اظہار وابستگی چھن یک طرف، بلکہ پاکستان تہ مسئلے کشمیر اک اہم فریق تو کشرن ہند پشت بن آسنے کی حیثیت پریت وز تو پریت موقع پشرن تحصیل آزادی پنن حمایت تو مدد جاری تھونک عزم دہران۔ بنی پاکستان قائد اعظم محمد علی جناحن دیت کشمیر پاکستانچ شہرک قرار، گویا پاکستان چھ مقبوض جوم تو کشیر ہنز بھارتی غلومی نش آزادی ورائے نامکمل تو غیر محفوظ۔ مقبوض جوم تو کشیر مز جاری جدجہد آزادی چھ دراصل دو قومی نظریک تسلسل۔ کشر چھ پنن شہیدن ہند جناز تین پاکستان جنڈس مز ولت تلان۔ کشرن چھ پاکستان ستھن بے حد توقعات و امید وابستہ۔ کشر چھ پاکستان یوم آزادی منانک مبارکباد دن ستھن پاکستان نش کشرن ہز آزادی حوالہ پنن پالسین مز مزید جدت تو شدت پود کرنے وامید تھوت۔